عزوز سلامتنا تقبلوا فنونا كتتال تركبوا كبرى السماعة ده إرترا عزوز اللغمو سلامتنا نتمنى نلوم استدالو زينا حزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبرن دعدمكم فلما أرست زينا بريزيدنت إسياس أفوركي بعد من البريزيدنت قبطي عبد الفتاح السيسي نايسرع قدرة المفتسام لوم نقوه كايرواتي نقدمي مصر جابان نبر زغنصل تورتور بغوبنو تأمينو مرحة حيدتات هتوت دقف دعم السريع حيدتاتو نالفاشرنكو قبل علي سلاموين سبات نزفت سموا قبلت مرمراخ كايد عزيزو أب مبرع أفريقيا تركب هاجر تنزانيا رأس ختم دار السلام أبز كايد سلو حافشة ومريتشا حيا تلعلو أب كل الأوروميا زوا الروسي أوش تحد سومن عطقات فتسمو مبزتبها لمتقعتي هتانا تحويسو عسران حمشان سبات كم زموتو سدرا قداتن نايت خباب مرحت هاي مالوتن قليزو أرستاتيوهم كسومت سانيخم زرزراتو يسعب بريزيدنت إسياس أفوركي بعد من البريزيدنت قبطي عبد الفتاح السيسي نايسرع قدرة المفتسام لوم نقوه كايرواتيو أبزيني حموشة معلت عدد كلت يوم مرحتي أب كلت أوزن دنان متحببارن كمون حوارو أقداس نثابزلو زوبا وقدات كزراربو تثبيتي قبر بمسارة حبريتا منستر زينا يمانا دبر مسقل اتلو خو منستر قدات وطاي أتو عثمان سالح زحاقو فوقينو اتو عدد كلت أوزم دناتات زيادة متنخار زعلمي بزيكاتي دبلوماسيا وزت بريزيدنت إسياسن لغاتون أبسن سرعات مرابا نايتي أب علم تزعابي مخانو زنقر له حبيبي تمذكر دبتسل كساتو في يوم منقس قبتي إن بريزيدنت إسياس أبسي تاريخاون كبرن علت معدامو أمونغو غلطين هاقراس زلو تبوق ركب زري مسكري عدد بريزيدنت إسياس ناب كايرو أبتو زوبا رؤي بوليتيكاون تتاون معبالتات تابزر رأيلو زلو وان بمخانو العلاق قلبو سيبولو اتوقعو مقلتي أب كلت أوي زوبا قداس تكورا خووني قوان تبلا تنتنتي بوليتيكا تزوبا قن نزوم زسعبو وسنتو قدات كمزة تكور يغمتو قداماي مسححبو قداي عبي قدب هداسي إثيوبيا زتغالله قداي بوليسي وطائي قبسي سلازغونه أجندا خلتي مرحة كخون تسبيت يقبر قبسي أب قداي قدب هداسي دقب إرترا تحتت بمهلاوة مرقت خلتي إنها قرات بفلاي مشي إثيوبيا بزلوان ركب بوزع جزية تماساسالي كويني زر كالاي دحنت كيح بحرك خون كله كلتي إنها قرات تابقى ماقم كيح بحر سلز ركبا بزعبات ستاتي بحرن نقدن اتزوباز شغلان كوينو اتوم مرحتي ابيمن زلو زي مرققان ابقيا بحري امونغو اهوروين حيلتات زلو وددرن كزتيالو تثبيتي قبر سالساي ابتا مسكلتين هاقرات تداوب سودان زكاير زلو خونات هدهد كمون زسعبو زلو تستاو سقا كالي عبار استتزات خون تثبيتي قبر مرققا السودان نقبتن ايرتران وساني بمخانو اتوم مرحتين تقولولو المفتاح زحقزو من قدتات كزتي وتقولتات اللو عدد بريزيدنت إسياس أفوركي أبكرن أفريقان زوباك أيه بحرن زلو استراتيجيكا ومهزنة إرتران قبصن زيادة زت أناغرن أب زوباو ميزان حيلنا يقزا رسول سلوازة هدرن سقوم تمخانو تنتنتي يقلصو نقدمي منيسر جابان نبر زغنصل تورتور بغوبنو تأمينو أب عسران كلتن بقتلت قدامي منيستر جابان نبر شينجو أبيت تركيرو أب قيدي زتنهاول كسب نتقبن كم زوعالو كم التأمن تحبيرو ودربعن هموشن عمد توتوسيا ياما قامي زحلف ربع عم قبايا بأخبر تحقين زتنبوبلو كلو كستات كم زعمونلو أقول قلو الزينا جابان أملكتو نسو نتيزنو حقيزي أبسط أن تنحمر جابان بمغنطالون نحقم قططار أطوار نايت هاجر بمتحسنين كستا مسريتلو أبي بشمون تحملة أسرع أسان كلتن أم عرباويت كتمان نارا أبزكايدو زنبرا نايمروتسون غوسكاس مدرة كسم انكولو بتقيت مهرامو يذكر ياما قامي نتقتلت كفت سم زدفا فوق عند مخنيات
ኣቤ ዝመርሖ ሊበራላዊ ዲሞክራሲያዊ ሰልፊ ምስቲ ኣብ ደቡብ ኮርያ ዝተመስረተ ክርስቲያናዊ ሃይማኖት ምንቅስቃስ ዝነበረ ርክብ ምዃኑ እዩ ዝገልጽ። ያማጋሚ ወላዲቱ 100 ሚልዮን የን ነቲ ሃይማኖታዊ ጉጅለ ብምውፋያ እቲ ስጉምቲ ንፋይናንሳዊ ትሕዝቶ ስድርኡ ከም ዘንቆልቆሎ በዚ ድማ ኣብ ልዕሊ እቲ ሃይማኖታዊ ጉጅለ ጽልኢ ከም ዘሕደረን እዩ ዝሕብር። እቲ ቤት ፍርዲ ዝመጽእ 21 ጥሪ ውሳነ ቅድሚ ምሃቡ መስርሕ ፍርዲ ንኽዛዝም ንተወሳኺ 17 ግዜ ክጋባእ መደብ ተታሒዙሉ ኣሎ። ኣብ ምብራቕ ኣፍሪቃ ትርከብ ሃገረ ታንዛንያ ርእሰ ከተማ ዳሬ ሰላም ኣብ ዝካየድ ዘሎ ሓፈሻዊ ምርጫ ሓያል ግጭት ተላዒሉ። እቲ ግጭት ቀንዲ ተቐናቐንቲ ፖለቲካውያን ውድባት ብምእጋዶም ኣብ መላእቲ ሃገር ናይ ኢንተርነት ኣገልግሎት ብምዕፃው ከም ዝኾነ ይንገር። ሮይተርስ ከም ዝሓበሮ ፖሊስ ዳሬ ሰላም ንሰልፈኛታት ንምብታን ህያው ተተኮስተን ዘንብዕ ጋዝን ተጠቒሞም እዮም። አልጀዚራን አምነስቲ ኢንተርናሽናል ብምጥቃስ ኣብቲ ግጭት ብውሕዱ 2 ሰባት ከም ዝሞቱ ሓቢሩ። መንግስቲ ሃገር ሰዓታት እቶእቶ ዝኣወጀ ኮይኑ ኔት ብሎክስ ዝተባህለ ኣህጉራዊ ተቆጻጻሪ ትካል ኣብ መላእቲ ሃገር ዝተገብረ ዲጂታላዊ እገዳ ክብል ገሊጽዎ ኣሎ። እቲ ግጭት ዝተላዕለ ፕሬዝደንት ሳሚያ ሱሉሁ ሓሰን ንፈለማ እዋን ኣብ ዝወዳደረሉ ዘሎ ምርጫ ዘጋጠመ ኮይኑ ኮሚሽን ምርጫ ንቐንዲ ተቋም ሰልፊ ቻድማን ካብ ውድድር ከም ዝኣገደ ምስ ገለጸ ኮይኑ ካልእ ዝዓበየ ተቋም ሰልፊ ACT እውን ካብቲ ውድድር ከም ዝተኣለየ ተገሊጹ። ሰበስልጣን መንግስቲ ኣብዚ ጉዳይ ክሳብ ሕጂ ዝሃብዎ ወግዓዊ መግለጺ የለን። ጃፓን ኒኩለሳዊ ቴክኖሎጂ ናብ ዕዳጋታት ንምምላስ ኣብ እትጽዕረሉ ዘላ እዋን ምስ ምምዕዳር ትራምፕ ኣብ ብርቂ ማዕድናት ንግዲ ዘተኮረ ስምምዕ ዝሓለፈ ሰሉስ ከም ዝኸተመት ተሓቢሩ። ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ፈላሚት ቀዳመይቲ ሚኒስተር ጃፓን ሳናይ ታካቺን ካብ መካይን ክሳብ ነፈርቲ ውግእ ንምምዕባል ዝሕግዙ ብርቂ መሬታዊ ማዕድናት ካብ ጃፓን ናብ ኣሜሪካ ንኽለኣኹሉ እዮም ተሰማሚዖም ዘለው። ነቲ ወሳኒ ማዕድናት ዘጠቓለለ ሰነድ ኣብ ቶኪዮ ኣብ ዝርከብ ቤተ መንግስቲ ጃፓን ዝኸተምሉ እቶም መራሕቲ በቲ ስምምዕ ኣቢሎም ዓብላልነት ቻይና ኣብ ልዕሊ ወሰንቲ ኤሌክትሮኒካዊ ኣቑሑት ንምግታዕ ዓሊሞም ክሰርሑ ከም ዝኽእሉ ተሓቢሩ። ጃፓን ኣብ መጀመርታ ናይዚ ዓመት እዚ $550 ቢልዮን ስትራቴጂካዊ ወፍሪ ኣብ ኣሜሪካ ክትገብር ቃል ኣትያ ነይራ። እዚ ድማ ኣካል ናይቲ ካብ ትራምፕ ክመጽእ ንዝኽእል ተወሳኺ ናይ እትዋት ንብረት ቀረጽ ንምድሓን ኢላ ዝገበረቶ ምዃኑ እዩ ዝግለጽ። ኣብ ክልል ኦሮሚያ ዞባ ኣሩሲ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ዕጡቓት ፈጺሞም ኣብ ዝተባህለ መጥቃዕቲ ህፃናት ሓዊሱ 25 ሰባት ከም ዝሞቱ ስድራ ግዳያትን ናይቲ ከባቢ መራሕቲ ሃይማኖትን ገሊጾም። ኣብቲ ዝሓለፈ ሰሙን ረቡዕ ከም ዝጀመረ ዝተገልጸ መጥቃዕቲ ካብቶም ዝሞቱ 8 ኣባላት ሓንቲ ስድራ ቤት ከም ዝኾኑ ምንጭታት ንቢቢሲ ሓቢሮም። እቲ መጥቃዕቲ ኣብ ዞባ ኣሩሲ ኣብ ወረዳታት ጉናን፣ ሻካራን፣ ሆንቃን ዋብን ከም ዝተፈጸመ ካብቲ ከባቢ ዝተረኽበ ሓበሬታ የመልክት። መራሕቲ ሓይልታት ህጹጽ ደገፍ ዳዕመል ሰሪዕ ሓይልታቱ ንኣልፋሽርን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ንዝፈጸምዎ ቅትለት ምርመራ ክካየድ ኣዚዙ። ሓይልታት ህጹጽ ደገፍ ኣብታ ኣብ ሰንበት ዝተቆጻጸርዋ ምዕራብ ሱዳን እትርከብ ዝዓበየት ከተማ ኣልፋሸር ብረት ኣብ ልዕሊ ዘይሓዙ ሰባት ቅትለት ከም ዝፈጸሙ ቢቢሲን ካልኦት ጸብጻባትን ምቁልሖም ስዒቡ ጀነራል መሐመድ ሓምዳን ዳጋሎ ምርመራ ክካየድ ኣዚዙ ኣሎ። ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ቻይናዊ መዘኑ ጂንፒንግ ድሕሪ 6 ዓመታት ንፈለማ እዋን ተራኺቦም። ርክብ ክልቲኦም መራሕቲ ኣብ መንጎ ክልቲአን ሓያላት ሃገራት ዝነበረ ወጥሪ ክቕንሶ ተስፋታት ተገይሩሎ። ትራምፕ ነቲ ኣብ ደቡብ ኮርያ ዝተኻየደ ዝርርብ ዘገርም ክብል ክገልጾ እንከሎ ቤይጂንግ ድማ ዓበይቲ ንግዳዊ ጉዳያትን ምፍታሕ ኣብ ስምምዕ ከም ዝተበጽሐ ገሊጻ። እስራኤል ኣብ ጋዛ ብዘካየደቶ ተኸታታሊ መጥቃዕቲ 46 ህፃናት ዝርከቦም ብሕዱ 104 ፍልስጤማውያን ከም ዝተቆትሉ ሚኒስትሪ ጥዕና ፍልስጤም ኣፍሊጡ። ሰራዊት እስራኤል ሓማስ ነቲ ብኣሜሪካ ዝምወል ምቁራጽ ተውሲ ጥሒሱ ሓደ ወታደር ድሕሪ ምቕታሉ ስጉምቲ ከም ዝተወስደ ተገሊጹ። እቲ ተኸታታሊ መጥቃዕቲ እስራኤል ኣብ ዝተፈላለየ ከባቢታት ጋዛ ኣብ ልዕሊ ኣባይቲ ኣብያተ ትምህርትን ዓድታትን ዕንወት ኣስዒቡ ኣሎ።
مسرق قرصتات بيت مذكر فرنسا بزت أساسر توصلتي حموش سبات أركيد أتيوم علو أتوم ترطرات تمال ربع مشت باريس أبتعت قيد خمزة أتو سمزت هاجر أفليتو مالو مرمرتي بزعواتهم قبنياتات يخون تساتفهم زرزر حبريتها أيهابون كبرى سمعتنا أزغت كاتنتلوت سنعخم نلمستدالو زينا ينيرو أبزغت سلب غالت عشتكم راخذينا كساب شعوغن سلام مسكولنا